جناب عامر کیانی صاحب منسٹر ہیلتھ، ڈاکٹر یاسمین راشد صاحب منسٹر ہیلتھ، ممبران پارلیمنٹ صوبائی اسمبلی اور راجن پور کے غیور ساتھیوں، السلام علیکم۔ میں آپ سے پوچھنا چاہتا ہوں کہ میں اردو میں بات کروں یا سرائکیے چلاواں، پکی گال ہے؟ تو میں آج راجن پور جیندا تعارف ڈاکٹر یاسمین راشد صاحبہ نے کرایا کہ ساڈا پنجاب دا یہ سب تو پسماندہ تے سب تو اخیر لازلا ہے، یہ بارڈر کریندا ہے سندھ تے بلوچستان دی سرحداں کو۔ انشاءاللہ اج عمران خان صاحب وزیر اعظم پاکستان انصاف کارڈ دی سکیم کو لانچ کرن پنجاب ایندا ابتدا انہاں راجن پور تو کیتا ہے، اور راجن پور تو سوچ سمجھ کے کیتا ہے۔ ای واسطے میں کو اگر وزیر اعظم اجازت دیوین تا ای واسطے کیتا ہے کہ راجن پور اج پنجاب دا اخیر لا ضلع ہو سی، لیکن انشاءاللہ میں آج ہی پلیٹ فارم تو آدھا پیا جنوبی پنجاب دا پہلا ضلع ہو سی، او صوبہ جدا تحریک انصاف نے اپنے منشور وچ جنوبی پنجاب کی عوام نال وعدہ کیتا ہا۔ عمران خان نے ایک پسماندہ علاقے کو، اندی محرومی کو، اندی پسماندگی کو دیتے ہوئے آکھیا ہا کہ نہیں، اسا ای پسے ہوئے مٹے ہوئے طبقے کو اوندا حق دیوا کے راسو اسا منشور دا حصہ بنایا۔ انصاف کارڈ او طبقے واسطے ہی جڑا صرف ایک بیماری دا جھٹکا او کو غربت دی لکیر تلے پور دیندے۔ انشاءاللہ اے کارڈ جلے تو کو ملیا اور تو کو انشاءاللہ اندی سہولت میسر آئی، خدا کرے سی اللہ تکرے لوڑ نہ پوے۔ اللہ آدھے نا سارے علاقے جا دین، بڑی دعا دے دین بزرگ، انشاءاللہ صحت دی بادشاہی ہوئے، خدا کرے اندی لوڑ نہ پوے، اور اگر لوڑ پئی تو انشاءاللہ اے اتنا بڑا تحفہ ہے